أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ شروع اللہ دے ناں نال جیڑھا ٻہوں مہربان تے ہمیشہ رحمت کرݨ والا ہے۔ ساریاں تعریفاں اللہ کیتے ہن، جیں اپݨے بندے اتے ایہ خاص کتاب لہائی ہے، اتے ایندے وچ کوئی ݙنگ شنگ وی کائے نھیں۔ ایہ ایں ڳالھ تے قائم ہے جو لوکاں کوں اوں سخت عذاب کنوں ݙراوے، جہڑا اوندی طرفوں آوݨ والا ہے، اتے مومناں کوں خوشخبری سݨا ݙیوے، جہڑے نیک عمل کریندن، جو انھاں کیتے ٻہوں سوہݨاں اجر ہے۔ جیندے او ہمیشہ مزے گھندے رہسن۔ انھاں لوکاں کوں ݙراوے، جہڑے آہدن جو اللہ کہیں کوں اپݨاں پتر بݨا گھدے۔ انھاں کوں تاں اصلوں ایندی کوئی خبر وی کائے نھیں، اتے نہ انھاں دے پیو ݙاݙیاں کوں ہئی۔ ایہ ٻہوں گندی ڳالھ ہے، جہڑی انھاں دے منہ کنوں نکلدی ہے۔ بیشک او کجھ آہدے وی نھیں، سوائے کوڑ بھتوڑ دے۔ شاید توں، اے رسول، انھاں دے پچھوں اپݨیں آپ کوں غم وچ مکا نہ چھوڑیں، محض ایں ڳالھوں جو متاں او ایندے اتے ایمان نہ گھن آون۔ بیشک جہڑا کجھ وی اسمان اتے ہے، اتے اوکوں اوندے کیتے رونق دی شئے بݨائے، تاں جو لوکاں کوں ازماؤں، جو کوݨ انھاں وچوں چنڳے عمل کرݨ والا ہے۔ اتے جو کجھ ایندے اتے ہے، بیشک اساں سنڄ بیابان تے غیر آباد بݨا ݙیسوں۔ اے رسول، کیا توں خیال کریندیں جو غار والے اتے اکھڑی ہوئی تختی اساݙیاں نشانیاں وچوں کجھ عجیب جیہاں لڳدن؟ جݙاں او جوان غار وچ وڑ ڳئے تاں دعا منگیونے، ساݙے رب آ، اساکوں اپݨی طرفوں رحمت بخش، اتے اساݙے معاملے ٹھیک تھی ونڄݨ دا کوئی تدارک کر۔ ٻس اساں انھاں دے کناں تے کئی سالاں تئیں اوں غار وچ پردہ سٹی رکھیا، ول اساں انھاں کوں جگا کھڑایا، تاں جو معلوم کرو جو انھاں دیاں ݙو ٹولیاں وچوں کہڑی زیادہ صحیح ڳݨ سڳدی ہے، جو او اتھاں کتی دیر ریہے۔ اساں تیکوں، اے رسول، انھاں دا واقعہ صحیح صحیح بیان کریندے پئے ہیں۔ دراصل او کجھ جوان ہن جہڑے جو اپݨیں رب تے ایمان گھن آئے ہن، جہڑا اساں انھاں کوں ٻئی وی زیادہ ہدایت ݙتی، اتے انھاں دے دلاں کوں ٻیا وی تکڑا کر ݙتا۔ جݙاں اٹھیئے تاں آکھیونے جو اساݙا رب تاں اسماناں تے زمین دا رب ہے، اساں اوں کنوں علاوہ ٻئے کہیں کوں اپݨاں معبود اصلوں نہ سݙیسوں، نہ تاں عقل کنوں ٻہوں ہٹ تے اساݙی ڳالھ ہوسی۔ اساݙی قوم دے انھاں لوکاں اوں کنوں سوا ٻئے معبود بݨا گھدن۔ اچھا ایہ لوک اوندے متعلق کوئی تکڑی دلیل کیوں نھیں پیش کریندے؟ بھلا اوں کنوں ودھ ظالم وی کوئی تھی سڳدے، جہڑا جو اللہ اتے کوڑا بہتان ٻدھ ݙیوے۔ اتے جݙاں تساں ہک پاسے تھی ڳیوہے انھاں مشرکاں کنوں، اتے جنھاں شئیں دی اللہ کنوں سوا عبادت کریندن، انھاں کنوں، تاں ول اپݨاں ٹکاݨاں غار وچ بݨا گھنو۔ تہاݙا رب تہاݙے اتے اپݨیں رحمت دا مینہ وسا ݙیسے، اتے تہاݙے معاملے وچ تہاݙے کیتے سہولتاں پیدا کر ݙیسے۔ اتے توں ݙیکھدیں جو جݙاں سجھ ابھردے تاں تیکوں ایں نظردے جو او غار والیاں دے سڄے پاسوں چڑھدے، اتے جݙاں لہݨ لڳدے تاں انھاں کنوں شمال والے کھٻے پاسے کنوں ڈھل ویندے، اتے او اوندی ہک کھلی جاء وچ رہندے ہن۔ ایہ اللہ دیاں نشانیاں وچوں ہک نشانی ہے، اللہ جیکوں ہدایت ݙیوے تاں اوہو ضرور ہدایت پاوے، اتے جیکوں او گمراہ کر ݙیوے تاں تیکوں اوندے کیتے کوئی راہ لاوݨ والا یار نہ لبھے۔ اتے توں خیال کریندیں جو او جاڳدے پئن، پر او ستے پئے ہن، اتے اساں انھاں کوں انھاں دے سڄے کھٻے پاسے تے ولائی پرتائی رکھیے، اتے انھاں دے کتے غار دے منہ تے اپݨیاں اڳلیاں جھنگاں کوں دگھیڑی رکھیے، جیکر توں انھاں کوں جھاتی پا تے ݙیکھدا تاں انھاں کنوں کنڈ ولا تے بھڄ ویندا، اتے توں انھاں دی ہیبت وچ آ ویندا۔ اتے ایں طرح اساں انھاں کوں اٹھا کھڑایا، تاں جو ہک ٻئے کنوں پچھݨ پچھن، ٻس پچھݨ والیاں وچوں ہک پچھیا، اساں ایں حال وچ کتی دیر ریہے ہیسے؟ انھاں آکھیا، ٻس اساں ہک ݙینہ کنوں وی گھٹ۔ آخر فیصلہ تھیا، جو اساݙا رب ای چنڳی طرح ڄاݨدے، جو اساں کتی دیر ایں حال وچ ریہے ہیسے۔ ٻس تساں اپݨیں وچوں کہیں ہک کوں ایہ روپیہ ݙے تے شہر بھیڄو، اتھاں او ݙیکھے جو کہڑا کھاݨاں ساریاں توں زیادہ پاک صاف ہے۔ ٻس او اساݙے کھاوݨ کیتے اوندے وچوں کجھ گھن آوے، اتے انھاں نال میل جول والی ڳالھ مہاڑ کرے، تاں جو اساݙے متعلق کہیں ہک کوں وی پتہ نہ لڳݨ ݙیوے۔ کیوں جو جیکر انھاں دا ہتھ اساݙے اتے پڄ ڳیا تاں اساکوں پتھر مار تے مار گھتیسن، یا اپݨیں مذہب دو زبردستی ولا گھنن، تے اساں کݙاہیں وی انھاں کنوں نہ چھٹ سڳسوں۔ اتے ایں طرح اساں انھاں لوکاں کوں اطلاع کر ݙتی، تاں جو او ڄاݨ گھنن جو اللہ دا وعدہ سچا ہوندے، اتے قیامت دی گھڑی وچ تاں کوئی شک وی کائے نھیں۔ ڄݙاں انھاں آپس وچ ایں معاملے دے متعلق تنازع گھت ݙتا، تاں آکھݨ لڳے، ڳالھیں چھوڑو، جو ٻس انھاں کیتے مکان بݨا کھڑاؤ، اصل وچ انھاں دا رب انھاں دے متعلق خوب ڄاݨدے، جہڑے لوک ایں معاملے وچ تکڑا ہتھ رکھیندے ہن۔ آکھݨ لڳے جو اساں تاں ایں جاء تے مسیت چا بݨیسوں۔ ہݨ ایہو اکھیندن جو او غار والے ترائے ہن تے چوتھا انھاں دا کتا ہا، اتے بعضے اکھیندن جو او پنج ہن تے چھیواں انھاں دا کتا ہا۔ ٻس بغیر ݙٹھے تکے چلائی رکھدن، اتے بعضے تاں ایہ وی اکھیندن جو او ست ہن تے اٹھواں انھاں دا کتا ہا۔ اے رسول، آکھ ݙے، جو میݙا رب ای انھاں دی گندڑی کوں خوب ڄاݨدے، ایکوں کوئی ٻیا ڄاݨدا وی کائے نھیں، ڄاݨدن تاں ٻہوں تھوڑے ڄاݨدن۔ ٻس توں انھاں نال ڈھیر بحثا بحثی نہ کیتی کر، ٻس سرسری جیہی ڳالھ کر ݙتی کر، اتے نہ انھاں دے متعلق انھاں دے کہیں بندے کنوں پچھ۔ اتے کہیں کم کیتے ایہ نہ آکھیا کر جو میں ایکوں فجر کر ݙیساں، بلکہ آکھ جو اوکوں اللہ چاہیا تاں، اتے اپݨیں رب کوں یاد کر گھدا کر، جہڑے ویلے وی کوئی بھل چک تھی ونڄے تاں۔ اتے آکھ جو امید ہے جو میݙا رب میکوں ایں معاملے وچ ایں کنوں کوئی زیادہ چنڳی رہنمائی کریسے۔ اتے او اپݨیں غار وچ 300 سال ریہے، بلکہ 9 سال ٻئے وی ودھا تے ݙسیے ویندن۔ آکھ جو اللہ چنڳی طرح ڄاݨدے جو او کتی مدت ریہن۔ اللہ کولھ ہن اسماناں تے زمین دیاں غیب دیاں ڳالھیں، اتے او ٹھیک ٹھیک ݙیکھݨ والا تے صاف صاف سݨݨ والا ہے۔ اتے انھاں لوکاں دا کوئی ٻیا کارساز نھیں سوائے ہوندے، اتے او اپݨیں حکومت وچ کہیں کوں حصے دار نھیں بݨیندا۔ اتے اپݨیں رب دی ݙتی کتاب کوں جہڑی جو تیں دو وحی کیتی ڳئی ہے، اونویں دا اونویں پڑھ تے سݨایا کر، اوندے کلام کوں کوئی نھیں بدل سڳدا، اتے اوں کنوں سوا توں کہیں ٻئی جاء پناہ وی نھیں پا سڳدا۔ اتے انھاں نال دل لائی رکھ، جہڑے اپݨیں رب کنوں سویرے تے شام کوں وی دعائیں منگدے رہندن۔ ایہے اوندی رضا چہندن، اتے اپݨیں دید انھاں کنوں ٻئے پاسے نہ پھیر، پھریسیں تاں دنیاوی زندگی دی زیب زینت دا ارادہ تھی ویسی آ، اتے اوں شخص دا آکھیا وی نہ منیں، جیندے دل کوں اساں اپݨیں یاد کنوں غافل کر چھوڑے، اتے او اپݨیاں خواہشاں اتے چلدا ودے، اتے اوندا معاملہ اصلوں حد کنوں ودھ چکیے۔ اتے آکھ ݙے جو تہاݙے رب کنوں حق آ ڳئے، ٻس جہڑا چاہوے ایندے اتے ایمان گھن آوے، اتے جہڑا چاہوے ایندا انکار کر ݙیوے، بیشک اساں ظالم لوکاں کیتے اہجی بھا تیار کر رکھی ہے، جیندیاں لمبیاں انھاں کوں گھیرا گھت گھنسن، اتے او پاݨیں کیتے فریاد کریسن، تاں انھاں دی فریاد دا جواب اہجے ٻڑکدے تل والے تیل وانگوں دے پاݨیں نال ݙتا ویسے، جہڑا منہ ساڑ گھتیسی۔ ایہ پیوݨ کیتے ٻہوں گندا پاݨیں ہوسے، اتے انھاں دا ٹکاݨاں وی ٻہوں برا ہوسے۔ بیشک جہڑے لوک ایمان گھن آئن اتے نیک کم وی کریندے رہن، تاں اساں چنڳے کم کرݨ والیاں دا اجر اصلوں ضائع نسے کریندے۔ ایہے لوک ہن جنھاں کیتے ہمیشہ کیتے سدا بہار بہشتی باغ ہوسن، جنھاں وچ نہراں واہندیاں وڳدیاں پیاں ہوسن، اوندے وچ انھاں کوں سونے دے کنگݨ پوائے ویسن، اتے اطلس تے دیبا جیہے موٹے پتلے ریشمی سادے کپڑے پوائے ویسن۔ اُچے تخت تے تکیے دی ٹیک لا تے ٻیٹھے ہوسن۔ ایہ ٻہوں ودھایا اجر ہے، اتے ٻہوں سوہݨاں ٹکاݨاں ہے۔ اتے اے رسول، انھاں کوں مثال دے طور تے انھاں ݙوں شخصاں دا حال ݙسا، جنھاں وچوں ہک کوں اساں انگوراں دے ݙوں باغ ݙتے، اتے انھاں دے ٻاہروں ٻاہروں کھجیاں دا لوڑھا جیہا ڄما ݙتا ہا، تے اساں انھاں ݙوہائیں وچ رڑھ پیدا کر ݙتی۔ ݙوہائیں باغاں کوں ٻہوں پھل لڳدے ہن، تے انھاں کوں پھل پھل لڳݨ وچ کوئی کمی نہ آندی ہئی، اتے انھاں ݙوہائیں وچ ہک نہر وی جاری کر ݙتی ہئی، اتے اوکوں انھاں دا چنڳا بھلا پھل ملدا رہندا ہا۔ ٻس ہک واری اوں اپݨیں یار کوں آکھیا، جہڑا جو اوندے نال بحثا بحثی کریندا ٻیٹھا ہا، جو میں تیں کنوں مال وچ وی زیادہ ہاں، تے بندیاں دی نفری سانگوں عزت وچ وی ودھ ہاں۔ ایہ آکھ تے او اپݨیں باغ وچ وڑ ڳیا، او اپݨیں آپ کیتے ظالم تھی ڳیا ہا، کیوں جو اوں آکھ ݙتا جو میں تاں گمان وی نھیں کریندا جو ایہ باغ کݙاہیں اُڄڑ ویسی، اتے میں ایں ڳالھ تے وی شک کرینداں جو کݙاہیں قیامت دی گھڑی وی سر تے آ ویسی، اتے جیکر میکوں اپݨیں رب دو ونڄݨاں پیا، تاں وی میکوں اتھاں ونڄ رہݨ دا ایں کنوں وی چنڳا ٹکاݨاں مل ویسے۔ تاں اوندے اوں یار آکھیا، جیندے نال ڳالھیں کریندا ہا، جو کیا توں اوں ہستی دا انکار کریندیں، جیں تیکوں پہلے مٹی وچوں ول نطفے کنوں پیدا کیتے تے ول ٹھیک ٹھاک جوان بݨا کھڑائے؟ پر میں تاں ایہو کجھ اکھیساں جو ایہو اللہ تاں ہے میݙے پالݨ والا، اتے میں کہیں ٻئے کوں اپݨے رب دا شریک نھیں بݨیندا۔ بھلا ݙسا جو جہڑے ویلے توں اپݨے باغ وچ داخل تھیا ہاویں، تاں ایں کنوں نہ آکھیا ہاوی جو جہڑا کجھ اللہ چاہسی تھیسے، اللہ کنوں سوا کہیں کوں کوئی طاقت حاصل کائے نھیں۔ جہڑے ویلے جو تیں میکوں ݙٹھا ہا جو میں تیں کنوں گھٹ ہاں، مال وچ وی تے آل اولاد وچ وی۔ وت ایہ تھی سڳدے جو میݙا رب میکوں تیݙے باغ کنوں وی چنڳا باغ بخش کر ݙیوے، اتے تیݙے باغ اتے اسمان کنوں کوئی آفت بھیڄ ݙیوے، تے او صفن صفا میدان تھی ونڄے، یا اوندے نہر دا پاݨی اصلوں سک ونڄے، تے توں اوکوں ولا گھن وی نہ آ سڳیں۔ ٻس اوندے سارے پھلاں کوں کہیں آفت ولھیٹ گھدا، ٻس اوں جہڑا کجھ مال اوندے اتے خرچ کیتا ہویا ہا، اوندے اتے ہتھ ملیندا رہ ڳیا، تے انگوراں دیاں ولھیں اپݨیاں ڈھاریاں اتے سڑیاں سکیاں ڈھٹھیاں پیاں ہن۔ ایہ سب کجھ ݙیکھ تے آکھیس، افسوس جو میں کہیں ہک کوں وی اپݨے رب دا شریک نہ بݨیندا، اتے کوئی جماعت وی اللہ کنوں سوا نہ ہئی، جہڑی جو اوندی مدد کریندی، نہ آپ ایں آفت دا مقابلہ کر سڳیا۔ اتھاؤں پتہ لڳدے جو ساری کارسازی خدائے برحق دے ہتھ وچ ہے، اوندی طرفوں ݙتا ثواب وی ٻہوں چنڳا ہے، تے اوندا ݙکھایا انجام وی۔